خىتاي ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاننىڭ نوپۇس قۇرۇلمىسىنى ئۆزگەرتىش ئۇرۇنۇشىنى يېقىنقى 3 يىلدىن بۇيان تېخىمۇ كۈچەيتىپ، خىتايلارنى توپ-توپ ھالدا ئېتىبار سىياسەتلىرى بىلەن شەرقىي تۈركىستانغا ئېلىپ كەلدى. ئۇلارغا ھەقسىز ئۆي، يەر ۋە يۇقىرى مائاش بېرىش بىلەن بىرگە، ئۇيغۇرلار بىلەن توي قىلىشنى تەشۋىق قىلدى. يەنە بىر تەرەپتىن، ئۇيغۇر ياشلىرىنى نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش، ئىشقا ئورۇنلاشتۇرۇش دېگەن باھانىلەر بىلەن خىتاي ئۆلكىلىرىگە ئەرزان ئەمگەكچى قىلىپ ئەۋەتىشنى داۋاملاشتۇردى. خىتاي ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 15-مارتتىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئۇيغۇرلار ئەڭ توپلىشىپ ئولتۇراقلاشقان خوتەندىن 1800 ياش ئىشقا ئورۇنلاشتۇرۇش نامىدا ئۈرۈمچىگە يۆتكەپ كېلىنگەن. خەۋەردە 14-مارت T6728 قېتىملىق پويىزدا خوتەندىن ئۈرۈمچىگە ئېلىپ كېلىنگەن بۇ ياشلارنىڭ ئۈرۈمچى ۋە جياڭشى ئۆلكىسىدىكى فابرىكىلارغا ئەۋەتىلىدىغانلىقى ئېيتىلغان. خىتاي ئامېرىكىنىڭ ئۈچ ئاخبارات ئورگىنىنىڭ خىتايدىكى خىزمەتچىلىرىنىڭ ئىشلەش رۇخسىتىنى ئۇزارتىپ بېرىشنى رەت قىلدى. بۇنىڭدىن بۇرۇن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاينىڭ شىنخۇا ئاگېنتلىقى، خەلق گېزىتى، خىتاي گېزىتى، خىتاي خەلقئارا تېلېۋىزىيە تورى ۋە خىتاي خەلقئارا رادىيوسىدىن ئىبارەت بەش ئاخبارات ئورگىنىنى چەت ئەل ئەلچىلىرى قاتارىغا كىرگۈزۈپ، بىر قاتار چەكلىمىلەرنى قويغان بولۇپ، خىتاي ئۆچ ئېلىش خاراكتېرلىك قارار چىقىرىپ، نيۇ يورك ۋاقىت گېزىتى، ۋول كوچىسى ژۇرنىلى ۋە ۋاشىنگتون پوچتا گېزىتىنىڭ خىتايدىكى خىزمەتچىلىرىنى قوغلاپ چىقارغان. خىتاي دائىرىلىرى يۇقىرىقى ئۈچ مېدىيا ئورگىنىنىڭ خىزمەتچىلىرىنىڭ خىتاي، خوڭكوڭ ۋە ئاۋمېندا مۇخبىر سۈپىتىدە خىزمەت قىلالمايدىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا دائىرىلىرىنىڭ كورونا ۋىرۇسىنى خىتاي ۋىرۇسى دەپ ئاتىشى ئىككى دۆلەت ئارىسىدا دىپلوماتىك جىددىيلىك پەيدا قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ تىۋىتتېر ھېسابىدا بايانات ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ ئاۋىئاتسىيە ۋە تەسىرگە ئۇچرىغان باشقا شىركەتلەرگە ياردەم بېرىدىغانلىقىنى بىلدۈرگەندە، خىتاي ۋىرۇسى دېگەن سۆزنى ئىشلەتكەن ئىدى. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا دائىرىلىرىنىڭ ۋۇخەن ۋىرۇسى دەپ قوللىنىشى خىتاي تەرەپنى بىئارام قىلغان ئىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، ئامېرىكىلىق بەزى سىياسىيونلار كورونا ۋىرۇسىنى خىتايغا باغلاپ، خىتاينى قارىلاۋاتىدۇ. بۇنى قاتتىق ئەيىبلەيمىز. ئامېرىكىنى خىتاينى ئەيىبلەشتىن توختاشقا چاقىرىمىز، دېدى. بۇ ھەقتە ئاقسارايدا مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بەرگەن ترامپ، بۇ ۋىرۇسنى خىتايدا ئوتتۇرىغا چىقتى، مېنىڭچە خىتاي ۋىرۇسى دېگەن ئاتالغۇنى ئىشلىتىش بەك مۇۋاپىق، دېدى. تۈركىيە سەھىيە مىنىستىرى فەخرىدىن كوجا پۈتۈن دۇنيادا تارقالغان خىتاي ۋىرۇسى سەۋەبلىك تۈركىيەدە تۇنجى ئۆلۈم ۋەقەسى كۆرۈلگەنلىكىنى بىلدۈردى. ئۇ ئۆلگەن كىشىنىڭ 89 ياشلىق بىر ئەر كىشى ئىكەنلىكى، تۈركىيەدە يۇقۇمدارلار سانىنىڭ 98گە چىققانلىقىنى ئېيتتى. ئۇ 17-مارت ئېلان قىلغان باياناتىدا 89 ياشلىق بىر كىشى ئىدى. خىتاي بىلەن ئالاقە قىلغان بىر خىزمەتچىسىدىن يۇقۇملاندى. ھەممەيلەننى تەدبىرگە رىئايە قىلىشقا چاقىرىمەن. كۈنلەر مۇنداق ئۆتۈۋەرمەيدۇ. 1.5 ئاي، 2 ئاي بەرداشلىق بېرەيلى، دېدى. يەنە بىر تەرەپتىن، خىتايدىن قالسىلا يۇقۇم ئەھۋالى ئەڭ ئېغىر بولغان ئىتالىيەدە يەنە 345 كىشى خىتاي ۋىرۇسى بىلەن ئۆلۈپ، ئۆلگەنلەر سانى جەمئىي 2503كە يەتتى. ئىتالىيە ئاممىۋى مۇداپىئە ئىدارىسىنىڭ باشلىقى بورېللى ھازىرقى يۇقۇمدارلار سانىنىڭ 26062گە چىققانلىقىنى، ئۆلگەنلەر ۋە ساقايغانلارنى قوشقاندا، ئىتالىيەدە جەمئىي يۇقۇملانغانلار كىشى سانىنىڭ 31506 ئىكەنلىكىنى ئېيتتى. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى، يەنى ناتونىڭ باش كاتىپى جېنس ستولتېنبېرگ بارلىق ئىتتىپاقداشلىرىنىڭ شىمالىي ماكېدونىيەنىڭ ئەزالىقىنى قوبۇل قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا ئۇچۇر يوللىرىغا ستولتېنبېرگ ئەڭ ئاخىرىدا ئىسپانىيە كېڭەش پالاتاسىنىمۇ شىمالىي ماكېدونىيەنىڭ ئەزالىقىنى ماقۇللىغانلىقىنى ئۇقتۇردى. ئۇ شۇنداق قىلىپ، 30-ئەزايىمىز بولغان شىمالىي ماكېدونىيەنى تەبرىكلەيمەن، دېدى. بىر قىسىم رەسمىيەتلەرنى تاماملىغاندىن كېيىن، شىمالىي ماكېدونىيە رەسمىي ھالدا ناتونىڭ 30-ئەزاسى بولىدۇ.